یاز. یاز. یازی یاز. من یازدیم، تکجه سنی یازدیم. داستانجا. یازی یاز. من یازدیم، تکجه سنی یازدیم. آغ چیچکلرین یارپاقلاریندا، آغ بولودلارین یاغان یاغیشلاریندا، آغ داغلارین آخار بولاقلاریندا، آغ آرازین چیرپینان یوللاریندا. سن اولماسان، یاز دا اولماز، چیچک ده آچماز، بولود دا یاغماز، بولاق دا داغلاردا دولانانماز، آراز دا چیرپینماز. نه اولاردی، سن ده اونوتمایاسان یازی، یازاسان یازی دونان اللریمین ایچینده. آخی بیلیرسن، سئوگیلیم، یاز درماندیر، علاجدیر، بلکه ده بیر معجزه‌دیر.